وسهلا بكم في قناة سمايل كيدز. أسماء المهن بالإنجليزية والعربية. Carpenter, carpenter. نجار، نجار. Doctor, doctor. طبيب، طبيب. Policeman, policeman. شرطي، شرطي. Painter, painter. دهان، دهان. Plumber, plumber. سباك، سباك. Chef, chef. طاهي، طاهي. Fireman, fireman. رجل إطفاء، رجل إطفاء. Teacher, teacher. مدرس، مدرس. Electrician, electrician. عامل الكهرباء، عامل الكهرباء. Dentist, dentist. طبيب أسنان، طبيب أسنان. Farmer, farmer. مزارع، مزارع. Engineer, engineer. مهندس، مهندس. Veterinarian, veterinarian. طبيب بيطري، طبيب بيطري. Builder, builder. عامل بناء، عامل بناء. Mechanic, mechanic. ميكانيكي، ميكانيكي. Fisherman, fisherman. صياد سمك، صياد سمك. Baker, baker. خباز، خباز. Nurse, nurse. ممرضة، ممرضة.
driver, driver, سائق سائق tailor, tailor, خياط خياط نتمنى أن يكون الفيديو قد حاز إعجابكم. لا تنسوا الاشتراك في القناة.